زرزرة زينام بو أقلقلوت عنا أب كلو كابيتات هاجرن مقرب أب ممعبال عام سبن مملأ مسارحتاتن غزي فوفري قبر كمزلوز فلات يوم أب هوسبيتال قرار استخايدن فتاد دما أكلنات يوم أب تو هوسبيتال تساليتو نزلو سرحة ملكيتو وكل إيرنا إبراهيم عمر زدالوت أبصابالو عزيب برهانة كتقربايا ኣብ ከተማ ባጽዕ ዝርከብ ሆስፒታል ገራር ብዝተገብረሉ ጽገና ከመውን ዝነበሩ ሕጽረታት ክኢላዊ ዓቕሚ ሰብን መሳርሒታትን ብምምልኡ ብቑዕ ኣገልግሎት ይህብ ከም ዘሎ ሜዲካል ዳይሬክተር ናይቲ ሆስፒታል ዶክተር ኢዮብ በየነ ሓቢሩ ነሪና ብዝሃቦ ሓበሬታ ዶክተር ኢዮብ እቲ ሆስፒታል ኣብ ዘዋንዚ ናይ ኤክስሬይ ላቦራቶሪ ፊዚዮቴራፒ ውህድ ፍወሳ ህጻናት ክንክን ቅድምን ድሕሪ ሕርሲ መጥባሕቲ ህጹጽ ረድኤት ሕክምና ዓይንን ስንን ካልእን ኣገልግሎታት ይህብ ከም ዘሎ ብምጥቃስ ነበርቲ በቀረባ አስተማለ አገልግሎታት ጥዕና ይረኽቡ ከም ዘለው አረዲዩ ታታቲ ብዘሎ ዘመናዊ ናውቲ ሕክምና በሐፈሻ ናይ ላቦራቶሪ ካብ ብፍላይ ኣብ ምርመራታት ደምን ሽንትን ጥራይ ተሓፂሩ ዝነበረ አገልግሎታት ላቦራቶሪ ከም ዝሰፍሐ ከም ውጤቱ ድማ ተገልገልቲ ሙሉን ስሉጥን አገልግሎታት ይረኽቡ ከም ዘለው ገሊጹ ብሰንክ ላቦራቶሪ ብዙሕ ግዜ ሪፈር ዝበሃል ዝነበረ ሕሙም ዳርጋ 100% ዳርጋ ብ100% ጎዲሎ ማለት እዩ ቅድሚ 2 ዓመት 3 ዓመት 4 ዓመት ዝነበረ ናይ ቀልቀል መርመራ ናይ ሽንት መርመራ ጥራሕ ዝግበር ነይሩ ኣብዚ ዓመት ዝግን ክልቴንተን ናይ ደም መርመራ ናይ ደም መርመራ ንገብረናም ካብ ሲቢሲ ወይ ካብ ኩልተር ንብለን እስተንክልቴን ኣለዋና ናይ ኬሚስትሪ ማሽን ኣላትና ሳኻኒ ስጋብ ሕጂ ናብ ስርሓት ጽቡቕ ኣላ ማለት እዩ CD4 ማሽን ኣላትና ተዛዕበ ነገር ተለኻኒ እዚ ናይ ጂን ኤክስፐርት ዝበሃል ናይ ቲቢ ዘላልን زوجت زنبرة مدحنيت ريزيستانت ديو أيكونن إلو دلالي حدش ماشين أبز هوسبيتال تدخل له معناته. بسنكي تبت كفلتاتن واحد موياويانن تحت أقولقلوت كهبت أنحي كفلت وترديت ون بخلن تنوتا محايشو تصففون سلوتن أقولقلوتات كهب كم زبقعة حكمنا سنون زنبرة حترات موياويان كم اتفتحة أبرهيو. أبتي إمرجنسي خريو خلنا نجزارو حكيم الله وستم ستاف والترين ديوم نفعتهم مالتي كنا حجي تمكر زلوا ومي ما وتمديبهم زلوا ናይ ደንታል ክልተ ሓኻይ መሐደስቲ መጽኦም አለው ቴክኒሻል ካስዲሽ ዝኾነለውና ስለዚ እቲ ናይ ሓኪም ወይ ኣክል በቴክኒሻል ተካደበረ ሕጂ ብዓበይ ሓኻይ መጽኦም ስለዘለው ነዚ ዞባ ዝዓበ ዓወቲ ማለት እዩ ኣስታሱስ ዓመታት ዝገበረ ሆስፒታል ግራር ኣብዚ እዋንዚ ሞያውያንን ናይ ምምሕዳርን ዘጠቃልሉ ልዕሊ 170 ሰራሕተኛታት ከምኡውን ኣስታት 150 ዓራውቲ ኣለውዎ مدب تمرتنا عبيتي عب عدن الزوبا مأكل دنكاليا عب مدفع ماي من تصبق غسغاس يمزغب كمزلو وكيل إيرينا نبرتي بمتقاس حبيروم نساتهم نيرينا بزهبو حبريتا عب زحلف عمتات عب كابيهم بستخايد غسغاساتن بستوادد عدلاتن دوقوم عب قبو عدميهم تمرتي كجمهورون كساب زل على درجة كأطلون نساتهم دما بمدب تمرتنا عبيتي كنبوبون كتحفون كمزواقع غليطام أقداسنا تمرتي أب ملوات هيوتن منبرون لعل مخانو بقبري تغنزيبون مهلاوم زقصتو موهاب تريتو سالا استخايدة عري بفلت استسنية هيوتي مرحو كمزلو وابريهم نساتو ما موداتا ازي بقليلنا ما عد فلتات كوحسن مهاي منت كتفو انز حقز مدب تمرتن عبيتي بدرجة كبنا بلك أتصل تلابيهم أبز عمد تمرتي أب مدب تمرتن عبيتي نايستساتو فو أزري مسنايز حلفة عمد كنات أتصرن كالو بعد في كمزعبي حلفي بيت صحبات منيستر تمرتي أبتنو الزبا أتو علما حالو علي قليتهم حزب لوقع عن سبا أب تقبار الصوتون مدبات أب تقبارو زته نزل على وطئ تستافنتون عبركتون كم زحيل مسا أكايدي من محتارتون الزبا أب تقبارو ركبار قاقيتهم أما حدارن الزبالو عن سباتو يساطعون مسوكلت حزبن سرحتنياتات منقسنا زقبرو ركب أبز حلفة عمت أبتنو زباستا سلاسل مدبات لمعات سالع زوساتي حزبي بتي زدلة درجان قلطافن كمتسالت أبريهم بمسرة زاربت أبصابات نعدساتنو الزبا أبز الرخب سرقان مسقان نمسرحن بتوقس حزب استجمر مسرح صبو يسوق مهلاو قزفت ورات نمسباب حقتات وطي يسرحلو كمزلو أبقلكو هابيتات أقات يمتسانحا كركر مريح دما وساني كمتوا هبك في التخيلهم بزكازي عب محدارات كبابي دبري عدهانس بصحه وصعات سرح من جماي كمتوادد بروجكت قرب صوري مايدما عدي ور حساب تزازيمو اغلغلوت كم جمره مطرناف قشاتاتن دنبتاتن كمون مسرح بركت زبالو ريحاتات بستفالالي مهناتات كم زي تتغبره تنصيروم
ኣብ ተኣኺባ ተሳታፍነት ህዝቢ ኣብ ምዕቃብ ማይን ሓመድን ምዝርጋሕ መስመራት ማይን ምሕጋዝ ስድራ ስዋኣትን ዝምስገን ምንባሩ ንቕዓት ህዝቢ ኣብ ምቁፅጻር ገበናትን በደላትን ክብ ንምባል ዝተኻይዱ ጎስጓሳት ድማ ውፅኢታውነቶም ምንባሮም ተገሊጾም ተሳተፍቲ ድማ ሸፈነ ኤሪተል ኣብ ኩሉ ከባቢታት ንዞባ ክወሓዝ ጉዳይ ኣምቡላንስ ድማ ፍታሕ ክናደየሉ ኣዘኻኺሮም ነበርቲ ሓውሲ ከተማ ጾሮና ጽሬት ከባቢኦም ብምሕላው ጥዕናኦም ንምውሓስ ወፈራታት የካይዱለዉ እዚ ብውህደት ኣባላት ሚኒስትሪ ጥዕና ምምሕዳርን ካልኦት ኣካላትን ሳላሰት ዘሎ ዕማም ጠንቂ ሕማም ዓሶ ዝኾና ጣንጡ ዝፈርያሉ ዕቑር ማይ ምድፋንን ርስሓት ምእላይን ከም ዘጠቓልል ወኪል ኤሪና ሓቢሮም በቲ ልዕሊ 7200 ጉልበት ሰብ ዝተዋፈሮ ስራሕ ኣብ ሩባ ጾሮና ዝርከብ ዕቑር ማይ ክድፈን እንከሎ ኣብ ማእከል ሓውሲ ከተማ ዝነበረ ርስሓት ኣርሒኡ ከም ዝጓሓፍን ከም ዝቃጸልን ኮይኑሎም ተሳተፍቲ ኣብ ዝሃቦ ርእይቶ ንኣገዳስነት ናይቲ ወፈራ ተገንዚቦም ብልዑል ፍናን የካይድዎ ከም ዘለዎ ብምጥቃስ እቲ ዝተመደበ ዕማም ክሳብ ክዛዘም ከቕጽልዎ ምዃኖም ድማ ገሊጾም